پاک افغان سیمسر تورخم ءَ بیاپاری چست ءُ ایراں مروچی ہشتمی روچ ءَ ہم معطل انت۔ چریشی ءَ سیمسراں بازیں کارگو گاڑی پستگ انت۔ کسٹم بنشون ءِ ردا کارگو گاڑیانی ڈرائیورانی گورا پاسپورٹ ویزا نیست انت ءُ پاسپورٹ ویزا ءَ ابید پاک افغان سیمسراں روگ ءُ آہگ ءِ شرط گوستگیں سال ءَ بنجاہی حکومت ءَ عائد کتگ۔ الیکشن کمیشن ءَ لس گچینکاری 2024 ءَ ٹرانسپورٹ سیکیورٹی ءِ فول پروف انتظامی ءِ واستہ بنجاہی حکومت ءَ چہ 49 ارب کلدار ءِ لوٹ کتگ، ہما کہ مرحلہ وار الیکشن کمیشن ءَ دئیگ بنت۔ ملک ءَ سیکیورٹی خدشات ءُ سرحدی جاور حال ءِ پیش نظر پولیس، رینجرز، فوج ءُ اے دگہ قانون نافذ کنوکیں ادارہاں سیکیورٹی ءِ واستہ الیکشن کمیشن ءَ چہ گیش 3.5 ارب کلدار ءِ ڈیمانڈ کتگ۔ شمالی وزیرستان ءِ دمگ یر علی ءَ فائرنگ ءَ چہ چار مردم بیران۔ اے بابت ءَ پولیس ءِ گوشگ اِنت کہ اے ویل ءَ پد ملزم جستگ انت۔ پولیس ءَ ملزم ءِ دزگیر کنگ ءِ واستہ پٹ ءُ پول ءِ بندات کتگ، جبکہ لاش میر علی ہسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ الیکشن کمیشن ءَ لس گچینکاری 2024 ءِ واستہ پوسٹل بیلٹ پیپرز شنگ کنگ ءِ عمل بندات کتگ۔ پوسٹل بیلٹ پیپر ءَ چہ اہل مردماں 22 جنوری ءَ داں وتی ووٹ کاسٹ کنگ ءِ عمل سرجم کت کن انت، جبکہ پوسٹ بیلٹ ءِ واستہ درخواست فارم الیکشن کمیشن ءِ ویب سائٹ ءَ چہ ڈاؤن لوڈ ہم بیت۔ پاکستان تحریک انصاف، پی ٹی I ءِ راہشون شعیب شاہین ءَ گوشتگ کہ بازیں جیڑہاں ابید پی ٹی I election ءَ بہر زورگ ءَ انت۔ حال رسانکدریں ادارہاں چہ تران کنان ءَ شعیب شاہین ءَ گوشتگ کہ پی ٹی I ءَ گوں بازیں زوراکی ءَ چہ مہلوک برانز کپتگ، بلے نشان نہ بوہگ ءَ الیکشن ءَ ووٹ دئیگ بازیں جیڑہانی دیمپانی کنگ کپیت۔ اے گچینکاری ءَ ٹرن آؤٹ ءَ ساری ءَ چہ گیشتر بیت۔ ما پارٹی ءِ منشور ءِ سرا الیکشن ءَ بہر زوریں ءُ پارٹی وتی جاہ ءَ موجود انت۔ ملک ءَ پیماز ءِ نہاد وتی برزیں سطح ءَ سر بوتگ۔ اسلام آباد ءِ شہری گرانیں نہاد ءَ پیماز بہا زورگ ءَ لاچار انت۔ ادارہ حساب ءُ داد ءِ ردا اسلام آباد ءَ پیماز 320، راولپنڈی ءَ 310، سیالکوٹ ءَ 270، پشاور ءَ 280 ءُ خضدار ءَ 250 کلدار، کراچی ءَ لاہور ءُ گوجرانوالہ ءَ 240 کلدار ءِ سیر ءَ بہا بوہگ ءَ انت۔ مج ءُ تامور ءِ سبب ءَ مروچی بنجاہی دارالحکومت اسلام آباد ءَ فلائٹ شیڈیول اثرمند انت۔ جدائیں بالی پٹاں 19 بالی گراب منسوخ کنگ بوتگ انت، چوشکہ شش بالی گراب اے دگہ ایئرپورٹس ءَ منتقل کنگ بوتگ انت۔ موسمی ہرابی ءِ سبب ءَ سال ءِ اولی 20 روچاں 535 پرواز معطل کتگ ءُ 125 ءَ چہ گیش جدائیں ایئرپورٹساں لینڈنگ کنگ بوتگ۔ مروچی اسلام آباد ءِ چار درملکی پرواز کراچی ءُ لاہور ءَ سر کنگ بوتگ انت۔ نیشنل پارٹی پی بی 43 آزاد امیدوار لیاقت لہڑی ءِ حق ءَ دستکش۔ پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوشتگ کہ مئے کوشش ہمیش انت کہ سیاسی کارکن نیشنل پارٹی ءِ پلیٹ فارم ءَ یکجاہ بہ بنت، گچینکاری صاف ءُ پلگاری بہ بنت، بلوچستان ءِ مہلوک ءَ ووٹ ءِ حق دئیگ بہ بیت۔ بلوچستان ءِ ادارکی سر وزیر میر علی مردان خان ڈومکی ءِ سروکی ءَ بلوچستان ءَ لس گچینکاریانی پر ایمنی ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ ڈویژنل کمشنر، ڈپٹی کمشنر ءُ پولیس ءِ واکداراں بہر زرتگ۔ دیوان ءَ ہواریں مردماں بریفنگ دئیگ بوتگ کہ حساس ءُ سک حساسیں پولنگ اسٹیشناں 8000 سی سی ٹی وی کیمراز جنگ بنت۔ مستونگ ءِ شہراں ناجائزیں تجاوزات ءُ ٹریفک پلان نہ بوہگ ءِ سبب ءَ مہلوک سک پریشان انت۔ شہر ءِ واستہ جوانیں ٹریفک جوڑ کنگ بہ بیت ءُ دومی نیمگ ءَ تجاوزات ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ شہر ءِ تہا تجاوزات ءِ سبب ءَ ٹریفک جام بیت، چریشی ءِ سبب ءَ مہلوک ءِ روگ ءُ آہگ ءَ جنجال پیش کئیت۔ زر مبادلہ ءِ سرکاری ذخائر ءَ مزنیں کمی یے بوتگ۔ اسٹیٹ بینک ءِ ردا زر مبادلہ ءِ سرکاری ذخائر ءَ گوستگیں ہفتگ ءِ نیام ءَ 12 کروڑ 74 لکھ ڈالر ءِ کمی بوتگ۔ 12 جنوری داں زر مبادلہ ءِ سرکاری ذخائر ءِ کل مالیت 8 ارب 2 کروڑ ءُ 74 لکھ ڈالر ریکارڈ کنگ بوتگ۔ شہداد کوٹ ءَ ہارت ءِ نہاد ءَ گیشی ءِ سبب ءَ مہلوک جنجال ءُ پریشان انت۔ سرکار ءِ نیمگ ءَ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف نہ رسگ ءَ انت۔ دکاندار وتی دل ءِ تب ءَ نہاد ءَ بندگ ءَ انت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک دو وہد ءِ نان ءَ محتاج انت۔